الحجت ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ، فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا، وعینا عطاء، تسکنہ ارضا قحطا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد آل محمد، عجل فرج قیم آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلی علی محمد و آل محمد، بآواز بلند صلوات۔ ملائی تکلیف کرو، بآواز بلند صلوات پڑھو بابا سارے۔ صادق آل محمد فرمیندن، او شخص بڑا کنجوس ہے، بزدل ہے، بدبخت ہے، جیڑھا ساݙی ذات تے کھلے دل نال صلوات نہیں پڑھدا۔ اچی آواز نال پڑھو۔ دعا ہے، مالک اللہ تعالیٰ اس مقدس مقام تے ٹریا قبول فرماوے۔ پہلے عزادار توں لے کے آخری عزادار تک یا اپیل آمین آکھے۔ دادی چونکہ دعاواں دی قبولیت دا نام ہے مجلس حسین ابن علی۔ ہر ممبر تے ایہا ڳل کرݨا چاہنا بھئی، دعا کہیں مقام تے قبول نہ ہووے، حسین دی مجلس وچ ہوندی ہے۔ بندے سفر کر کے آئے عظیم دروازے، مالک اللہ عزت آلے بھائیاں دی ڈیوٹی قبول فرما۔ جتنا عزادار نیک مقاصد گھن کے عظیم بارگاہ چ آئے، اللہ توں کہیں کمینے دا محتاج نہ کرے۔ مومن مومنات مرحوم ہن، اللہ درجات بلند کرے۔ جو عزادار بے اولاد ہن، مالک حیاتی آلے ماتمی بیٹے ݙیوے۔ کوٹ ادو والے بہت بڑی دعا ہے، آمین ہر بندہ آکھے بآواز بلند۔ مالک اللہ اڄ دے دن دے صدقے اساں ساریاں کوں 14 دا زواج بݨاوے۔ وارث خون حسین بقیۃ اللہ دا ظہور ہووے۔ دعاواں دی قبولیت واسطے، اپݨے اپݨے ٹرے دی قبولیت واسطے، اپݨے اپݨے مرحومین دے درجات دی بلندی واسطے، 12ویں امام دی آمد و سلامتی واسطے، جتنا جناب دے ذہن چ آل محمد بلند ہن، اتنی بلند صلوات پڑھو۔ مہربانی، مہربانی۔ زیادہ دیر حاضری نہیں، میرے بعد پاکستان دے بہت بڑا نام بابا سید نجم شیرازی صاحب تشریف فرما ہن۔ او پڑھسن، صرف اور صرف 5 یا 7 منٹ دی میں نوکری حاضری ݙینا بابا۔ اجازت ہے، میں ذکر پاک شروع کراں لالا۔ ولا ہی تکلیف کرو، اچی صلوات پڑھو۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ مہربانی سئیں۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. بلند صلوات۔ وعلى أخيه ووزيره وخليفته وابن عمه أمير المؤمنين. بلند صلوات۔ مہربانی بابا۔ وعلى سيدة الجليلات المقدسة الطاهرة المطهرة العالمة العاملة الصديقة الكبرى المدفونة سرا، جنہاں دفن ہوئی، ڈھلی ہوئی رات آئی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ جی بابا نوکر بھائی جان، بابے دا شاعر ہے، اس وقت ترائے امام میری سئیں دے جنازے نال آئے۔ جیڑھی اچا ویݨ کر کے آہدی ہئی، یا علی، دھرتی چوائے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، بسم اللہ، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ جیڑھی آہدی یا علی، میری قبر تے پہرہ ݙیوائے۔ واہ واہ، ول مغضوبات جہاراں، سید ٻیٹھے ہو تے ٻیٹھے ہوئے میں پڑھداں، جݙاں لٹی ہے چٹا ݙینہہ، بدمعاش لوگ ہن، ردا کوئی نہیں، ٹرݨ دا ݙا نہیں۔ واہ واہ، واہ واہ، واہ۔ جیڑھی آہدی ہے حیا کرو، میں سچی ماء دی سچی دھی ہاں۔ سیدۃ نساء العالمین، اکھاں بند کر کے صلوات۔ چوتھ رات دیاں تھکیاں سیݨی، جݙاں شام دے ٻاہروں آئیاں، کئی راوی لکھ ڳئے، ترے ݙینہہ پورے میݙیاں سیݨیں کھڑیاں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ میں نوکر ہاں بابا، بسم اللہ کراں۔ راوی لکھ ڳئے، ترے ݙینہہ پورے میݙیاں سیݨیں کھڑیاں۔ لالا سیٹ کر۔ میں بسم اللہ، میں بسم اللہ کراں بابا۔ کئی راوی لکھ ڳئے، ترے ݙینہہ پورے میݙیاں سیݨیں کھڑیاں۔ ہائے۔ خادم شاہ جی، ہک سیکنڈ ہویا ہائی تالی دی دھی عالیہ۔ کئی راوی لکھ ڳئے، ترے ݙینہہ پورے میݙیاں سیݨیں کھڑیاں۔ خون دی سطر نال بھائی جان، جی بابا، جوانی ہووی۔ الحمدللہ۔ آہدا پیا تاں ورم سجاد دیاں تلیاں تے جݙاں ٹوری آیاں سپاہیاں، او ٹری تریجھے ݙینہہ نہ ٹرݨ والی گھن کنڈ پچھوں ترائے۔ ماتم۔ بڑی ہے کربلا، بڑی ہے کربلا۔ جی، جی بابا، میں ہزار دفعہ پڑھا۔ ورم سجاد دیاں تلیاں تے جݙاں ٹوری آیاں۔ لکیاں ڳئن علی دیاں دھیاں۔ ہائے۔ نہ سپاہیاں ٹری تریجھے ݙینہہ، جیکوں ٹرݨ دا ݙا نہیں آندا۔ نہ ٹرݨ والی گھن کنڈ پچھوں ترائے۔ واہ واہ۔ جوانی، مطلب نہیں بابا، میں ہزار دفعہ پڑھا۔ الحمدللہ، الحمدللہ۔ بی بی آہدی اے بھاویں نہ ٹر سڳدی، او ہݨ ٹردی آں، نہ ویرݨ چنتا لائے۔ اڄ سمجھ آئی اے کیوں آہدا بابا سکھ عالیہ ٹرݨ۔ ماتم۔ امیر بندے نال ڳالھ ہی نہیں۔ سارے شامل ہو بابا۔ جی بابا۔ سمجھ آئی اے کیوں آہدا بابا سکھ عالیہ ٹرݨ۔ ابتدائی مجلس ہے۔ جی بابا، جی بابا۔ جوانی ہووی۔ ہائے۔ سوہݨا ٻیٹھا رونا ہے، علی دیاں دھیاں راضی ہونی۔ بعد اجازت ݙیندے ہو؟ میں دو وین سݨاواں۔ اللہ گواہ حسین قرآن والا روݨ دا پتہ۔ قبر اچ لڳسی نا۔ ہائے۔ کوئی پتہ نہیں زندگی دا۔ رووݨ والے لوگو، ہر بندہ روندا نہیں، او روندا ہے جیندی اکھ تلے محمد دی دھی دا رومال آندے۔ میں صدقے تھی پوواں۔ جی بابا، جی بابا۔ بادی اللہ ڄاݨدے، رووݨ والے لوگو، کوئی اتنا پیارا ہے حسین، اڄاݨی ٻچڑے دا علاج ودی ڳولیندی ہے۔ او جوانا، مجلس کوٹ ادو ہووے، محمد دی دھی آندی ہے، مجلس لاہور ہووے، جاندی ہے۔ او جوانا، اکھیاں دا پاݨی اکٹھا کر کے حسین دے زخماں دا علاج۔ واہ واہ، واہ واہ، سارے شامل ہو یار پرسن۔ جی بابا، جی بابا، نوکر تیرے ٻچڑے جیون۔ دھیاں دے پردیاں ہونی، سوہݨا ٻیٹھا رونے، اے جھولی چئی کھڑا۔ حسین دا ذاکر آں، دعا کریں نا، دعا منگی کر، اللہ تیکوں شام گھن ونڄے۔ جیڑھا بندہ اڄاݨی نہیں روندا، میݙا اللہ تیکوں عالیہ دے برقعے دا واسطہ ہے۔ ہائے قاری آمین۔ جیڑھا بندہ اڄاݨی نہیں روندا، میݙا اللہ تیکوں عباس دے کٹے ہوئے بازواں دا واسطہ ہے۔ جیڑھا بندہ اڄاݨی آہ نہیں کر سڳدا، میݙا اللہ تیکوں معصومہ دے زخمی کناں دا واسطہ ہے۔ ہݨ ماتم دا پرسہ، سارے مومن آکھو، اللہ کوں اتنا واسطے کیوں ݙینے؟ او جوانو، ایہ واسطے ݙینا، اتنا رزق ݙے، او جاہ ونڄ ݙیکھن جتھاں 15 اذاناں سݨیاں ویسن۔ جیڑھی آہدی حیا کرو، نانا میݙا محمد ہے۔ ماتم۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ، شاہ جی بابا، جی بابا، بڑی ہے کربلا بھائی۔ اچھا بابا، اچھا بابا نوکر، ایہ تالیاں ماواں بھیݨاں دے حصے دا ویݨ کردا، بھائی برکت مالک قبول فرماوے ماتم۔ اللہ گواہ ہے، رووݨ والے لوگو، دعا منگی کر، اللہ ہر کہیں دیاں دھیاں دے نصیب چنڳے بݨاوے۔ بادی دھی سنی دی ہووے، دھی شیعہ دی ہووے، دل ترائے حسرت رکھدی، پہلی حسرت عزت والے لوگو ہر دھی دی ہوندی ہے، جݙاں عید آوے، عید پیکے ݙیوے۔ ہائے ہائے، جی بابا، جی بابا۔ میں پہلے آکھیا امیر بندے نال ڳل نہیں، جیڑھا رووݨ آئے، ہر دھی دے دل دی دوسری حسرت، جݙاں مر ونڄاں، کفن بھرا ݙیوین۔ ہݨ ماتم دا پرسہ، تیسری حسرت، جݙاں قبر آوے، قبر پیکے وطن تے وڑ ونڄے۔ اے سر تے قرآن رکھی کھڑا، اللہ گواہ اے، عید آئی، علی دیاں دھیاں یتیم ہو ڳئے۔ او جوانو، کفن دی واری آئی، سجاد غریب۔ قبر دی واری آئی، قبر شام۔ واہ واہ، واہ واہ، اٹھیو بھائی۔ اچھا بابا، اچھا بابا نوکر، ہݨ جیڑھے حلقے دے ماتمی ہو، ہک دفعہ ہتھ اچا کرو۔ الحمدللہ، پورا مجمع حلقے دا ماتمی ہے۔ اللہ ڄاݨدے جیڑھے شام دے زوار ہو، تائید کرائے۔ 15 اذاناں علی دی دھی سݨیے۔ ہائے۔ مؤذن آکھے اللہ اکبر، آہدی اے ݙیکھ نانا اذاناں پھس ڳئے۔ جیڑھی اوکھی دعا ای دل اچ گھن میں، بڑی قبولیت آلی مجلس ہے بھائی جعفر۔ ایں دمشق دے بازار اچ حسین دی 4 سال دی دھی معصومہ، جیندے کن زخمی ہن، او جوانو، جیندے رخسار نیلے تے کالے، عالیہ دے کول ای، پھپھی اماں ݙسا، ایں شہر دا نام کیڑھا ہے؟ ہݨ ماتمی بندے نال ڳل اے، بی بی آہدی اے تھک نے پئی، وت ݙس کے آکھائی، شہر دا نام کیڑھا ہے؟ اے جوانو، عالیہ ماتم کیتا ہے۔ اتھاں ویݨ کر کے آہدی ہے، کیوں میں کنوں ول ول ماتم ہائے پچھدی ہے، اڳے میں کݙاں شاہ